Thank you.
जा बाहर निकलो बाहर और जब से काम को कहना बहुत परेशानी हो जाता है दूसरा ये है कि يا بان يا بان يا بان يا
بان يا بان يا بان يا بان يا بان يا بان يا بان يا بان يا بان يا بان يا بان يا بان يا بان يا بان يا بان يا بان يا بان مشک جس گھڑی لے کر چلے عباس پانی کے مشک جس گھڑی لے کر چلے عباس ایسا نہیں جہاں جیسا ہے عالم تیرا ایسا نہیں جہاں جیسا ہے عالم تیرا بچی چاچا آئیں گے ضرور بچی سکینہ کہتی چاچا آئیں گے ضرور لوٹانا غازی قرآن کے لفظوں سے سجا ہے عالم تیرا عباس کہنا ہے مجھے وفادار سے کہنا ہے پہنچے کے علم دار سکینہ کی چکاؤ